ہاں بچا، تو اے ٹائم کجا روگا ئے؟ ناصر تازہ ماہیگ آرتا، ما روگا ماہیگ زیرگا۔ ناصر تازہ ماہیگ آورتا؟ شر مردم نیم کلو بزرتیں۔ نیم کلو ماہیگ و چار دانگاں۔ اشاں بپچے مراد ء بو بلگی، دو دانگ و مراد با، مرو حال دیانے، وت واسطہ بلے زیری شتریں۔ آ برو جلدی حال دے، رندا ہلاس باں۔ اے پکا گڑا گوادرا شہ ماہیگ آورتگاں، اگہ نہ کور ماہیگاں شہ گپتگاں، مر رداں۔ ناصر من وہدی تے گاڑی سوار بیتا، گوشتی گوادری کاشکواں، گوادری کاشکواں۔ شر گڑا تو برو ماہیگ بزیر، ما رواں مراد ء حال دیاں۔ کیلو ء نزیرے، نیم کیلو زیری وت واسطہ۔ شاباش تو برو، تو برو۔ یا اللہ، آٹے و روگنے ریٹا چشکے ہنگا جال تر کن۔ ابا، ابا۔ یا اللہ، کیلو شکر واد ریٹا کن۔ ہر وہدا کہ من روزیگ دوا لوٹاں، ابا، ابا، یہ سب اور کجا روزیگ دوا قبول بی؟ ابا، ابا۔ کہاں بولتا تو ابا ہے؟ ابا وسرا گنوکیں، آرت روگنے ریٹ جال نئے۔ بچا چون تو ناک جنے، تو چیا مار نائلے، روزیگ دوائے بلوٹیں۔ ہر وہدا ابا ابا ترا چیر۔ من نوکی ہمچے دست چست کتگتاں، جوش آتگتاں۔ ابا، ابا، چی ابا؟ اشی ابا آتکا۔ ابا اشی نوکی جوش آتکگاں، سن تو جوش گولی ہے۔ بیلی من چو تو بہشتے منا باریں، باریں راشن ارزان بیتگا نہ بیتگا۔ تو زنا وار دے، ما دوائے بلوٹاں۔ ابا من مسی بگی، تئی دوا قبول نہ بو۔ قربان باتے، بٹ ماش بے روگن، زنا تو واب دیتا؟ ابا شبچا چیے؟ کجے منچو؟ شیں، شیں۔ اشی منچو؟ یہ مورے۔ ابا تو نگندے، وسترا گوشے۔ شبچا مورے؟ انا منچو، یہ پودنی کولیگا۔ ابا بزیش پوستا کار۔ بیاری منچو، ما ہمیں چیز واسطہ و نشتگا۔ واشے منچو، کم تروپ شیں۔ ہاں، تو پودنی وا۔ او منچو، تو واگو کولگا بواری ہے۔ من نگو پودنی آ بوار۔ منچو تو چو نگوا، گڑا تو چی گوا؟ من گوا ابا، شی پوستا کار۔ ہاں منچو۔ ابا نچی ہوت دپا پرچے۔ منچو مگرے، منی گوشا نکپتا یہ حادثہ ہے بیتا مگرے کولگا۔ پودنی وانتگا شی حادثہ ہے بیتا۔ مگرے منچو، جمعہ پیدا کیں، رپی پدا پودنی بار کاں۔ السلام علیکم۔ وعلیکم سلام، چونے جوڑے ڈاڈے؟ شکر الحمدللہ۔ حال کا نعیم، بارے مچی ترا کجا گواتا لیٹ داتا؟ منا تبدا لیٹ داتا۔ شری تی جندی نسوتکا، تو سلامتی سر بیتگے۔ مراد یو تبدی بیتا، آسی و نبیتا۔ ارے بیلی گپاں، ناصر تازہ ماہیگ آورتا نظیر ہے۔ نعیم، منی دلا و انچو ماہیگ مانے، منا یہ وہمی چوکی ہا، ایشا منی دل حق زرتگاں۔ نہ وتوا ماہیگ، نہ منا کلی ماہیگ ورگا۔ تئی دل حق تی چوکا زرتگاں، شر گڑا من رواں۔ شر واسے سلامت باتے۔ شر۔ من چیا ماہیگ بزیراں، منی چوک وا نہ وا، نعیم زیری من دانگے پچ گراں۔ سرا بینگے بیتا مردم مرچی بیتے روچ و پورے انتینی۔ کجا بی بلکہ کیا گئے بینا۔ ہاں بچا، تو اس تو کچی کنے کرگان توکا ہے؟ لوگا ٹیم پاس بیگا نہ، من کو ترگا اتکاں۔ تو ترگا نہ اتکے، تو بینگ گرگا اتکے، بینگ گاریں، تو گپتا ہمشے چی چم ڈام برت گویراں۔ دوشی من واب نہ کپتگاں، دیرا نشتگاں، ہمے واسطہ چم منی گواتاں۔ یہ بے وابی نہ، یہ بینگ مکسکاں در وارتا۔ چم ڈام برت گویراں، کوکا ایراں۔ مزی اتکاں، اے بینگ ہمدا، اے بینگ تو گپتگ و بیکاریں بوٹنگوں۔ چی کناں قرباناں، تئی ملک ء چشیں جاگہ یے نے، مردم ء کرک کرک بی۔ جاگہ تئی ہمے کرک بنے، بینگ تو گپتا، ما ننگا۔ آڑے، چی گپ شما مدام مڑتگے؟ ما اے وڑا چتو نہ مڑیں، بینگ ما داشتا، مستر بی مردم گپتے، چہ بواجہ گپتگ شتا پیسرا۔ ہاں، ادا چوروں بینگے است تو بزاں گے۔ چونا یہ منا گرگی نیا، بالوکے منا سک مجبور کو، چمی حراب تا ہمیں واسطہ من گے۔ یا ابا، یہ بالوک چم ہمیں بینگ شر کن۔ یہ بینگ مصدقو است داشتا، تو ایشی حق زورتا؟ سوچش کر رکھا ہے، اوشتی بینی گپتا، گڑا ڈمبرتگی دیما، دیم ڈمبرتگی ایر میں وقت۔ اے او گو پو کے چما۔ ہاں، بری گوں بینگا، روگی نگن تلے نہ دے۔ بری گوں بیان نا۔ دیگه مردم والا پنکھا ہی وہ پیٹ کت نہ کنا۔ بچا، تو ہمے گونڈوئے منی شام سبارگا کارے نا؟ ہاؤ۔ تو ناصر براز اتکے۔ شر تا من بگوا، یہ چٹنیا ناصر وا لوگا اڈ کا؟ انا بازار زیریتے۔ ناصرا بگوا، ڈاکٹر گوشی منی میار گناہ چیئیں؟ تو را دے می اسپیتیں باٹا، یہ چٹنی پورا یہ چوکیداریں سرے وپتا۔ ناصرا بگوا، ڈاکٹر گوشی بلکیں تاو یلدار ہے، مانا چٹنی میدہ مان نی، تو دست یک تو چٹنیاں تے نکاشیے۔ مرگی نیمگا توجہ دے، ماہیگی بزیر۔ را دمی ڈونڈے چٹنیاں باکاریں، باکاریں میں لیلے سٹی کپی۔ ناکو شتا گوبر دام کو زیر کا دگی چٹنی اڈ کن۔ کلندر بگی ناصرا گو موری چما۔ یہ پدا شتا گوبر دگہ ہم کو زیر دگہ چٹنی اڈ کن۔ ما ہمیشہ بیزاری گے۔ وہ ڈاکٹر سے چٹنی میں نورا حال دے ہو۔ میاری کو بیاریں بٹا مان بول رہا کو۔ بچہ ترا چون ایں؟ تو دت کو داتا؟ ابا، من شدیکاں، منی دل تزویں۔ من چو شیر نگا نائیں لوگا ایراں، برو بوار۔ ابا، شیر نوراں، شیرا پٹ ما من پٹیگی۔ شیرا زنہ کیا پٹ ما کتا، تو شے من پٹیگی۔ ابا، تو اشن پٹی بگی، من ورگ نوراں۔ من چو تو ورگ نورے تی جند میری، ترا ہمیں بے ورگیاں چو کتا؟ ابا، زن شدا کئے کشتا، من میراں۔ شود؟ شود من چو تی دیما سے آئے کاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، جوڑے ڈاکٹر برابر ہے؟ شکر الحمدللہ۔ مراد چے گپے مرچی تو شور کتا؟ یہ ہمیں شومیں جلیل ہیں، یا چکر کاش کو اڈیا گتا، ہمیں ہوتی ورگ بند کتا۔ او، بے ورگے چم مراد شین شینزاں۔ چون روچے شے ورگ نہ وارتا؟ نعیم، شے ہفتگے بی اے ورگ نہ وا۔ شے بار اسپتالا ڈاکٹریا پیش دار، شے میدہ شر نہیں بلکن ورگ نہ وا۔ نعیم، منا چوشیں زار رینے کہ شے کراچی و تربتا بہ برا۔ مراد تربت ء کراچی روگ ضرورت نہیں، ہمدا ڈاکٹرے ہستیں۔ شے من نمبر ہستیں، من کرے نمبرے ترا دیاں، گپ بجنے گوں۔ بزی مراد رنگ روگیں، گپ بجنے گوں۔ ہلو، سلام علیکم ڈاکٹر۔ تو کجا ہے؟ چیا؟ پنکھا ء پٹ کنگا ہے؟ او نا، ما مراد ہاں، مراد۔ تو بیا من لوگا مریضے بچارے۔ آؤ۔ جلدی بیا، جلدی آؤ۔ نہیں، ڈاکٹر وہ دیر کو۔ ڈاکٹر یک برے ترا گوشتا کہ کہاں ہے نا یار، چھوڑا تولی پوستے گورکا مرچی ضرور کہتے ہیں۔ آؤ، ہاں۔ آؤ، یہ کہتے یار، چھوڑا کہے۔ ماشاءاللہ، شار موچ ء نشتگاں وا۔ ناوشے مریضی ء پانیگاں پہ لوگ ء کام کنگاں۔ کجا شمے پنچ لنکوی کلام بجن پنکھا ایما پیٹ کو۔ یہ پنکھا یا بارے موکوی کدوی یا شمے سار پور کو۔ اوہ، ادا چا؟ درو موکوی ہائے کن سر تیا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے شم وشے؟ شکر الحمدللہ۔ کجے مریض؟ مریض واجہ اشیں۔ اشے؟ آؤ۔ یو پورو کونٹی ہارگے شما ہلاس کتا۔ بچے کمو دیما کینس۔ ڈاکٹر صاحب، یہ سستا۔ یہ مشتانی پنکھائی پیٹ کنگا۔ ہمو دریگ دفعہ ایر کو شومیں بزیا جات۔ چہ بدار کن گوشا دیری۔ منی چوکا تو سارے علاج کنے۔ مراد، یہ ہچ نہ گوشے، من کلا شی دل واب ہیں۔ شی دل واجہ واب نہیں، آگا ہیں، بلے یہ بنا یہ رہے۔ وہ شتا میں، ہر جاگہ ہاڈا۔ شی دل کجا نیمگیں؟ واجہ بے ورگی چو کتا۔ او مراد، ایشی دل بند کو انچے دراک دراک ما پو ٹریکٹراں کاریں کہ ڈیم بھی بند گئے۔ ہیں۔ دل بند ہڈاں چاشیگا۔ پورے کہ گزدپی گے تنچتا۔ گڑا ہمشی واجہ بے ورگی چو کتا؟ ورگ نوا؟ اے نا نا۔ ڈاکٹر صاحب، یہ ورگ نوا، یا چکرے کاشکو آٹیا گتا، ہمائیں وہم کاں۔ ڈاکٹر صاحب، ایشانی وڑے بکاں، چوش شدے کشی۔ مراد، یہ شدا بازا انچو کتا شدی پوٹ شاپتگاں۔ شاریں ڈاکٹر صاحب، ترا ڈریپے گوں، منی چوکا چاڑینے نا۔ یہ مراد من گونا، یکے ٹیلیفون کو بیا مریضیا ڈریپے بجنی۔ ما انچو آتکاں دروازہ پر راست سر گریوگانی آواز بی۔ ما ازا مریضا سفر کتا۔ امو؟ حالت مال کو۔ گڑا شاریں منی چوکے بجاں۔ چی اشم کرا چو ماہیگ، پاہیگ، ہمب، مامب۔ ہستیں پریجا ما۔ ماہیگے بیار۔ ماہیگا ڈریپا کہ تشو چو نوا ترسی تشی اڈگی۔ ڈریپا شاریں گڑا ماہیگا بیار۔ آؤ نا، ڈریپے کنی جنی۔ انی رو کارا پریجا ما۔ شار پریشان مبی۔ ڈاکٹر نا تاو سرپدے یہ ملک لائن آلا۔ لائن وان نیچے کاشو پیستا۔ پروا نہیں دیکھا۔ ہاں، برابر۔ بیش بدار، یہ چا گیا؟ گری؟ دست بدار۔ دست بدار۔ شو رگ جیند پین نہیں ہے۔ بی وری کہ چوشیں رگ کچھ بھی ڈاکٹر صاحب۔ شیا مراد رگ جیند پین نہیں ہے۔ اے؟ ابا ڈاکٹر جست کن گڑا ہڈ نگی۔ اے نا منچو، یہ ڈریپ تو کہیں ہڈ نگی۔ اے نا اشتو کہ ترا ہڈ گی۔ پاگلی ہے تو۔ ہڈ نگری۔ مراد، ایشی کمو گریں آدم بنے چہ پاد اتکن، پاد سلامتا نا۔ پاد سلامتا چوکے ورگ نہ وا، تو سے مور بی۔ ایران چہ کاشو جتا انشاءاللہ شر بی۔ ہمیں تکوئی دیتی۔ تو دے منا درنجانی۔ درنجی۔ بچو کتا یہ پرو، یا پاد پرشی، یہ دے کپی۔ دست چوکا۔ اشکا دستا۔ مراد، انی شما کاشکو ڈرپے جتا، انشاءاللہ شپادا گہتر بی۔ پدا باندا امبو بچار، ہمیں امب کو ڈرپے جنی انشاءاللہ۔ گڑا گہتر بی ڈاکٹر صاحب؟ ہاو، امب کو طاقت ما اگا نہ بیت، گڑا گوانز یہ لکھن دے، گوانز ڈرپے جنی۔ گوانزا گڑا شر بی، بہتر بی۔ بال کاں یہ تچکا گرگ نہ بی۔ پدا باندا پدم کایاں۔ سورے ماہیگ ڈرپے جنی کمش بی پی جال ہیں۔ سورا گڑا شر بی؟ ہاو، شر بی انشاءاللہ۔ جب ہاو، باتیں شر بی۔ یہ بی پی پوٹ لڑیاں تکاں شیے۔ ہاں، کمزور ہیں۔ چو خلاص ہیں واللہ۔ شر بی، شر بی، وش بی انشاءاللہ۔